برنامه خبری 26 فوریه رو مستقیما از دفتر مرکزی رادیو озодӣ тамошо доред. шалои гулхоҷӣ ҳастам. салом. аз сархати мавзӯи имрӯз ки дар 15 дақиқаи дигар тақдиматон мешавад. 8 соли зиндон ба модари гумонбар дар сӯзанзании кӯдак. аммо модари ҷавон мегӯяд қаблан гуноҳро зери фишор ва таҳдиди пулис ба дӯш гирифта буд. تهمت کردستیان من فرزند خودم خیلی نمیکنم. من ناز میبینم فرزندم. برای فرزندم میمرم. عریضه نوشتند. چند عضو پیشین گروه 24 از دادگاه عالی خواستند که اسم این گروه از فهرست سازمان‌های افراطی بیرون کرده شود. تاکسی خطرناک و یا چگونه نبودن کوپروک پیاده‌گرد ساکنان دهه شیرخانی حصار ناچار قایق سوار کرد. در رۆیخати دم یک 300-400 متر پایان بردم. یک جاشته دویدن اسپکیا گشتن برو وردم. و اکنون تفسیر خبر و گزارش شد. دادگاه نویای رودکی به پرونده زنی که با خلاندن سوزنها در بدن تیفلش گمانبر است نقطه گذاشت. طبق حکم مادر تیفل 8 سالش را پشت پنجره میگذراند. اما مهیا یعقوبова و خویشاوندان حق دارند که در طول 10 روز آینده از روی حکم به زینه‌های بالایی دادگاه شکایت کنند. تا آن زمان این جوانزن در آزادی خواهد ماند. سرویناز روح‌الله و شهلای عبدالله از جریان اعلان حکم گزارش تهیه نمودند و آن را کیومرثیتا تقدیم می‌کنند. مدثر 1.5 ساله پی نمیبرد که حکم دادگاه ناحیه رودکی زندگی بعدی او را به کلی تغییر خواهد داد. ماه ایون سال گذشته طبیبان قریه بالا از بدن او 6 سوزن بیرون آوردند. دادگاه ناحیه رودکی مهیا یعقوبова را به جرم قصداً رساندن ضرری وزنی به سلامتی عیبدار دانست و اعمال او را سزای 8 سال زندان. من باوری دارم که این کردار را مادر هیچ وقت نمیکند نسبت فرزند خود. همو حیوان هم باشد فقط فرزندش حمایه میکند و هیچ وقت یگان ضرر نمیرساند. با این اندیشه وکیل مدافع مهیا اقربای شوهرش هم راضی اند. این کس هایم پدر این کس مادر این کس اینایم دادرشانم خواهرشان ابا خیشتوارشانم یگان کس من شکایت ندارم. مادر مهیا میگوید که او زنی مهربان است و هیچگاه به چنین عمل دست نمیزد. دکتر برای چی برده؟ نباشم خودش کرده باش نمیبرد که ممکن میمرد همین کودک. مقامات میگفتند مهیا یعقوبова زمانی بازجویی اعتراف کرده است که به خاطر قصد از شوهر مهاجرش به بدن کودک 9 ماهه خود سوزن خلانده است. هم اقربا و هم خودی مهیا میگویند زیر فشار به چنین اقرار رسیدند و آن واقعیت ندارد. تهمت کرده من فرزند خودم خیلی نمیتونم. من ناز میبینم فرزندم. برای فرزندم میمرم. این دروغه. تا قانونی شدن حکم دادگاه مهیا یعقوبова به شرط ترک نکردن محل زیست در آزادی میماند و مدثر هم در این مدت با او خواهد بود. با دیدن این گزارش و در عموم خود همین حادثه بیننده را در یک حالت نامعینی قرار میدهد. اگر این زن واقعا هم به بدن فرزندش سوزنها را داخل کرده باشد چگونه کودک را با او میگذارند؟ ولی اگر مهیا یعقوبова بیگناه است پس مگر این معجزات طفلی به این هم آزار دیده نیست؟ محروم نمودن از آغوش مادر. به هر حال باز هم جای برای اندیشه کردن میماند. من برنامه را ادامه میدهم. مقامات دادگاه عالی تاجیکستان تصدیق میکنند که عریضه برای لغو گروه 24 از فهرست سازمان‌های افراطی را دسترس کردند. این عریضه از جانب 7 عضو سابق این گروه دیروز به دادگاه عالی ارسال شده بود. آنها خواستند که بنابر از بین رفتن خطر گروه به دولت و حکومت تاجیکستان آن را از رویختی سازمان‌های تروریستی و اکستریمیستی بیرون کنند. گروه 24 ماه اکتبر سال 2014 از طرف دادگاه عالی تاجیکستان ممنوع و اکستریمیستی اعلان شد. در آن شب و روز عمر علی قواتوف رهبر پیشین گروه که در خارج به سر میبرد مردم را به اعتراضی سرتاسری و بخصوص میدان مرکزی دوشنبه دعوت کرده بود. نامه اعضای سابق گروه 24 در حالی است که شراف‌الدین گدایف یکی از اساسگزاران دیگری گروه در شرایط مرموز در دوشنبه قرار دارد.
بینندگان ارجمند، روز یکشنبه 25 فوریه بخش دوم سلسله گفتار ریگی اومو در آزادی ویدیو نشر شد که در آن همکارمان عباس جوادی درباره 50 سال اول ورود اسلام به ماوراءالنهر صحبت میکند. شما را به تماشای آن و شرکت در بحث دعوت مینماییم. و بینندگان عزیز، همانگونه که از تاریخ میدانیم 1400 سال پیش ریگی اومو و منطقه ناآرام بودند، چون که از یک طرف عرب‌ها منطقه را میخواستند اشغال کنند، از سوی دیگر ترک‌ها. طوری به نظر میرسد هنوز هم این ریگ آرام نیست و از امروزه تاجیکستان و افغانستان که رود اومو مرزی آن میباشد، امروز در دوشنبه در یک نشست بین المللی مطرح شد. گزارش شادمانی تیم را در این باره طاهری سفر تقدیم میکند. در مرز افغانستان با تاجیکستان زیاده از 16,000 جنگجو جمع آمدند و 6,000 نفر آنها خارجی هستند. در این باره رجب علی رحمان علی فرماندهی نیروهای مرزبانی تاجیکستان در نشست سران نهادهای سرحدبانی کشورهای آسیای مرکزی، روسیه و افغانستان در دوشنبه سخن گفت. در نتیجه تغییر وضع سیاسی حربی در افغانستان، اطلاع درباره فعال شدن گروه‌های تروریستی به مثل طالبان و دولت اسلامی در حدود بدخشان افغانستان دسترس شده است. طبق اطلاع منبع‌ها سال گذشته هم مثل سالهای پیش گروه‌های تروریستی از جمله حرکت طالبان دولت اسلامی، انصارالله حرکت ترکستان شرقی ترکستان، حزب نهضت اسلامی و دیگر گروه‌ها در حدود افغانستان فعالند. و افزود که این جنگجویان در 36 تمرینگاه‌های تروریستی در بدخشان، کندوز و تخار جمع آمدند و به امنیت مرزهای جنوبی کشورهای اتحاد دولت‌های مستقل تهدید می‌کنند. به تاکید مقامات امنیتی تاجیکستان با فرارسی بهار گروه‌های تروریستی در مرز فعال می‌شوند و می‌باید مقامات کشورهای منطقه همکاری خود را در این زمینه تقویت دهند. چند پیش بعضی از مقامات روسیه وضع در مرز تاجیکستان و افغانستان را بسیار خطرناک تصویر کردند. وزیر کارهای خارجی تاجیکستان گفت تا حال هیچ خطر جدی از آن سوی مرز احساس نمی‌شود. از اون طرف ده‌ها گروه‌های گوییم که تروریستی هست، لیکن به این نگاه نکرده ما در رژیم معتدل سرحد خود حفظ کرده ایستادیم. افغانستان با تاجیکستان 1400 کیلومتر مرز دارد و این مرز یکی از راه‌های اصلی قاچاق مواد مخدر به حساب می رود. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید و در این قسمت برنامه گزارش داریم از ساکنان دهات در حصار که بنابر نبود کوپروک مجبورند هر روز جان خود را زیر خطر بگذارند. صدها نفر از اهالی دهه شیرخانی قایق را همچون یگانه وسیله رسیدن به مکان ضروری استفاده میبرند. حالت‌های نیز بوده است که قایق در رودخانه کفرنیهان چپه می شود. ساکنان امیدوارند که مقامات با دیدن این نوارهایی که برای یوسفی از این دهه برداشته است به دادشان بالاخره میرسند. سفر مراد 17 سال است که مسافرکشانی میکند. البته نه با ماشین بلکه با قایق. ساکنان کارافتاده دهه شیرخانی ناحیه حصار را که همگی در 10 کیلومتری مرز جنوب و غربی دوشنبه جایگیر است، قبلا با قایق چوبی، حالا با قایق رزینی بر عوض یک سامانی از یک ساحل به ساحل دیگر میرساند. مسافرکشانی با قایق مخصوصا در روزهای سیرابی دریا خیلی پرخطر است. ما اولی خدمت کردم تگی او باور خدا خدا باور کنه اگر مسلمان بود جوان باور میکنه. چه نمی‌کنی کافی دارن زیف دو گولاکو مادرشون محکم کشیدگی بودن. چند گولا کتی بودن؟ 2 گولا کتی. راهی نزدیکترین 140 خواجگی با بیشتر از 500 نفر جمعیت دهه شیرخانی ناحیه حصار به قول سوی آبادی از بالای رودخانه کفرنیهان به واسطه قایق است. قبلا در این منطقه یک پل پیاده‌گردی هم بود که سیلاب آن را خراب کرد. این دهه تا مرکز ناحیه حصار راهی ماشینگر دارد، اما برای دوشنبه رفتن به جای 10 کیلومتر راه باید 35 کیلومتر تا مرکز ناحیه رفته تقریبا 20 کیلومتر دیگر از حصار تا دوشنبه بیایند. راه دور است اون خیلی رفتن خیلی. اون طرف با مش زکات میکنی همون تاکسی را. زکات میکنی 50-60 سوم میبرد. هم یک آدم. این خیلی نزدیک مودا 3 سوم رفته میبینم گیپرازه. 3 سوم بیا.
و این خوبه ما داره که اونجا این خیلی روی دور عذاب کشیده رویم. همین مردم ما جانش در عذاب است راستی گپ. деҳаи шерхонӣ мактаби 9 сола дорад. адами ҳатто роҳи пиёдагард ба он сӯи рудхонаи кофарниҳон ва мактабҳои деҳаи ҳамсоя кӯдакони ин деҳаро маҷбур кардааст ки аксарият пас аз хатми синфи 9 дигар таҳсил накунанд. مشکلاتی ما همین که همین خواننده‌های مکتب ما قریب 400 نفر خواننده همین صنف 11 موندگی تحصیلی نه همجا تحصیل میکنند دیگه رفتن نمیتونن اونجا تحصیل کرده. маҳз ҳамин роҳи пурхатари болои рудхонаи кофарниҳон афсари собиқи милисияи раёсати корҳои дохилии шаҳри душанбе ва сокини деҳаи шерхониро барои якумрӣ маъюб кард. маҳмадзиё барои адои вазифа дар шӯъбаи корҳои дохилии ноҳияи фирдавсӣ маҷбур буд ҳар рӯз 2-3 дафъа баъзан шабона бо қаиқ дарёро убур кунад. ё 15 феврал буд ё 16 феврал дайро ғалтидум як 300-400 метр поён бурдам ман. як ҷошта давидан аспакиҳо гирифтам буровардам ман. ин ҳамин хел ҳол шидем. ин вале чидагим ягон кас раҳми моро намехӯрад. занакомон хонаданд, духтаромон хонаданд. ягон таш маълумот надорад, бесаводанд. сокинони деҳаи шерхонӣ чандин дафъа ба мақомоти маҳаллӣ ва марказии ҷумҳурӣ муроҷиат карданд, аммо то кунун натиҷае надодааст. сокинони деҳаи шерхонӣ мегӯянд барои он ки сокинони ин деҳаро ба ободӣ наздик кунанд, фарзандонашонро аз вартаи бесаводӣ бароранд ва роҳашонро ба сӯи оянда боз кунанд, танҳо як пули одамгузар кор доранд. ин кӯпруки пиёдагард метавонад шерхониҳоро барои ҳамешагӣ аз хатари ҳаррӯзаи ғарқшавӣ раҳо кунад. ва афзоиши пулҳои фарсуда дар муомилот баҳсу ҷанҷоли харидору фурӯшанда ва ронандаву мусофиронро дар Тоҷикистон зиёд кардааст. ҳам ронандаву мусофир ва ҳам харидору фурӯшанда мехоҳанд ки ҳарчи зудтар аз ин гуна пулҳо халос шаванд, аммо мегӯянд то кунун роҳи ҳалли муносибашро наёфтанд. гузашта аз ин тавре маълум мешавад дар шаҳри Кулоб бонкҳо барои қабули пулҳои фарсуда шартҳои иловагӣ мегузоштаанд. дар Кулоб пулҳои зиёди фарсуда дар муомилотанд ки гоҳо мавзӯи баҳсу ҷанҷоли фурӯшанда ва харидор мешаванд. бояд қайнам ки дар соли 2018 ба хазинаи шӯъбаи минтақаи бонки миллии Тоҷикистон дар шаҳри Кулоб ба маблағи 13.5 миллион сомонӣ пулҳои фарсуда аз тарафи ташкилотҳои қарзии минтақа ва шаҳрвандони алоҳида ворид гардидааст. бо вуҷуди ин ҳанӯз пулҳои фарсуда дар дасти мардум мегарданд. ин ронандаҳои нақлиёти ҷамъиятӣ шикоят доранд ки бонкҳои Кулоб пеш аз қабули пулҳои фарсуда шартҳои иловагӣ мегузоранд. онҳо мегӯянд ки ба мо як 100 дона када бад биёред, баъд мо иёро ҳаллиш мекунем. не ки мо ҳар рӯз вақти холӣ надорем ки ба банкҳо 100 дона тайёр када бибарем. бар тибқи қонунгузории Тоҷикистон бонкҳо муваззафанд пулҳои фарсударо бидуни шарт ва маҳдудсозӣ аз мардум ҷамъ кунанд ва ба ҷои он пулҳои нав бидиҳанд. дар охат ҳами 4 сум ҳами дода мешавад ва ё ҳамо қабул мекунанд, аддегоҳ қабул намекунанд, ҳам ё дар ҷебакҳои мо ҳозир ҳами хел ҷамъ шидагианд. нур муҳаммад дар масири рақами 4 шаҳри Кулоб мусофир мекашад. роҳгиро ҳамеша бо пулҳои фарсуда пардохт мешавад. бар тибқи муқаррарот ӯ уҳдадор аст ин пулҳоро бипазирад. خیلی هم شما دریدگی میتونم نمیدونم زفرف نمیگیره ایرا قبول نمیکنه وابشه. مردم راهگیرا را با 1 سامانه و 3 سامانه پرداخت میکنند و بیشتری پولهای فرسوده نیز همانهایند. راننده ها میگویند بهتر میبود تنگه ها را به معاملات میبرآوردند. خود تیم خوبه، اساس خود تیم در باید نیست. فرنا میگردن. خلق هم شما دریدگی دارن. برای تاجران و راننده ها که برای مشتری در کلاب در رقابت شدید قرار میگیرند، گاه داشتن همین پولهای دریده و چرکین نیز دولتی بزرگ است. او خیلی ما ایوان نگیریم، ما معلوم میشه ما این از شما دمیریم، شما نمیگیریم، خیلی ما چیکار کنیم؟ آنها از مردم میخواهند پول ملی را احترام کنند و آن را به این حالتی بد نآورند. با امیدی دریافت خبرهای خوب برنامه امروز را پایان میبریم. شما تا نشر نوبتی برنامه خبری امکان دارید فردا صبح بر وقت نوید بامدادی را تماشا کنید. در این برابر آزادی ویدیو کانال ما در یوتیوب نوار و گزارش‌های جالب دارد. وبسایت رادیو آزادی در خدمت شماست. تا برنامه فردا و تا صحبت‌های جالب دیگر، خدا نگهداری هر یک شما باشید.